subscribe to my channel. रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बांधे दुरूद शरीफ वेल दा जरिया दा द कामयाबी दुनिया او आखिरत की। कम इंसान ची पे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बांधे ढेर दुरूद हुई दरी इंसान दुनिया की जिंदगी मनोवर खस्तवी د चैन सुकून और राहत ना डका जिंदगी है भी और देबा पर कब्र के महफूज हुई न कब्र द आजाब ना और आखिरत के द क़यामत पोरस बानी देबा द नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पर शफाअत बानी ढेर मुस्तहिक हुई चिकम यो इंसान पर सरदार दो जहान मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बानी दुरूद शरीफ बदी वजह जमा मुअज़्ज़ज़ नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बानी कसरत सरा दुरूद वे हर यो वक्त की हर सात की दशपीद और रजी वलाड़ा पनासा पमलासा बानी द इंसान पर खुला बानी दुरूद पर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम पली आदत जुड़ यो मामूल ये जुड़ को नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बानी दुरूद वे हदीस मशहूर हदीस है रमजान शरीफ की तासुद उलमाओं ना और नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम द मिंबर पर पोड़ो बा निखबा के खोदला नो अमीन ये ओवेलो अद्वीम पोड़े बा निखबा के खोदा नबी अमीन ओवेलो और पद्रीम पोड़े बा निब्याख के खोदा नबी अमीन ओवेलो नो सहाबा ते न तपोसु करो चे अल्लाह महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम तासु ची मिंबर बानी तशरीफ फरमा के दले और मिंबर बानी तासु खतले नो तासु दे मिंबर खतल दौरान के तासु अमीन द्रे करतो वेलो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम वर्त फरमाई आओ जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ रोड़ले आमाते उविलो चिकम यो इंसान बानी दर रमजान में अशराशी और दर रमजान दा मियाश द मगफिरत सबब जोड़ना शो नदीर हलाक शी नबी सलाम पागी बानी अमीन वेलो और द्वीम आगे इंसान दी हलाक शी जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम हुए चे दागा पजुन बानी दागा मोर और प्लार बुढ़ागान शी दागा पजुन बानी दागा मोर और प्लार दे खिजमत द पारा पाते शोल स्पिनगिरी शो मुअम्मर शो बुढ़ागान शो और दे दी मोर और प्लार दुमरा इबाद दुमरा खिजमत उनकी चे आगा खिजमत द दी इंसान द मगफिरत जरिए जोड़ शी लोईदा से इंसान ने महलाक शी चना मोर पर खिदमत न गई नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पहागे बाने आमीन हुए और बिया जिब्रील अलैहिस्सलातु वस्सलाम और तोविल चेहाग इंसान दे हलाक और तबाशी हाग इंसान दे हलाक और तबाशी चे द चाद ओरान दे सा नुम वागसलेशी सादा खूब नुम वागसलेशी और हागा पता बानी दुरूद शरीफ उनवी नदा से इंसान दे महलाक और तबाह करेशी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पहागे बानी अमीन हुए जमा कदरमंदो हजरात
د نبی علیہ الصلوۃ والسلام نوم اخیستلو سره درود شریف ویل ضروری دي چې د نبی علیہ الصلوۃ والسلام نوم واغستې شو نو تو ور سره وای صلی الله علیه وسلم. دا د جبرئیل علیه السلام خیره ده چې هغه انسان د تباہ او هلاک شي چې ستا نوم واغستلی شو او هغه تا باندې درود نه ویلو، دا خو بخیل انسان دی، تباہ او هلاک دي شي. نبی علیہ الصلوۃ والسلام په هغې باندې امین ویلې. په دې وجه باندې زما معزز ورونو نبی علیہ الصلوۃ والسلام نوم اخیستلو سره فوراً په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود، په دې سره به ستا د دنیا زندګي م راحت کې شي، تا ته به یو چین او اطمینان او سکون میلو شي چې کله تا په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویل. الله جل شانه فرمایي ان الله وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما. ان الله وملائکته، الله جل شانه او ملائک دا ټول په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وایي. یصلون علی النبی، دا ټول په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وایي. الله جل شانه په درود وایي، ملائک په درود وایي. ان الله وملائکته. نو یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما. اے د ایمان خاوندانو په سردار دو جهان محمد رسول الله صلی الله علیه وسلم باندې تاسو درود وایئ. یا ایها الذین آمنوا صلوا علیه. اے د ایمان خاوندانو چې کله د نبی علیہ الصلوۃ والسلام نوم مبارک واغستل شو نو تاسو په نبی علیہ الصلوۃ والسلام درود وایئ. د نبی علیہ الصلوۃ والسلام درود تاسو د پاره د سعادت نښه ده، د کامیابی او د نجات نښه ده چې تا کله په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویلو. نو زما معزز ورونو نبی علیہ الصلوۃ والسلام چې نوم واغستل شو بیا په نبی علیہ السلام باندې درود وایي. واجب دی یو ځل په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وایي. الله جل شانه صيغه د امر بیانې. یا ایها الذین آمنوا صلوا. اے د ایمان خاوندانو تاسو په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وایئ. صلوا، په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وایئ. چې کله د نبی علیہ الصلوۃ والسلام مبارک نوم ذکر کیږي نو په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویل واجب دي. چې د نبی علیہ السلام نوم ذکر شو نو نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویل واجب دي. ورسره وایي صلی الله علیه وسلم. نو یو ځل په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویل دا واجب دي. لیکن یو مجلس سے یو درس او تدریس قائم دے، تبلیغ والا تعلیم شروع دے، درس قرآن دے، درس حدیث دے، بیان دے، یو مقرر شروع دے، واعظ و نصیحت شروع دے، او پاغی کے دا سردار دو جہان دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نم چی رازی نو بار بار ور سره درود ویل دا مستحب دی. یوزل درود ویل واجب دی چې په نبی علیہ الصلوۃ والسلام درود وایا. امر صيغه صلوا علی. یوزل په نبی علیہ الصلوۃ والسلام باندې درود ویل واجب دی. لیکن بار بار چې د نبی علیہ الصلوۃ والسلام نوم راځي نو بار بار په نبی علیہ السلام باندې درود ویل دا مستحب دي. او چې نبی علیہ الصلوۃ والسلام باندې درود وی خلق او لذت راشي.
یو خوږوالی راشي چې کله نبی علیہ الصلوۃ والسلام باندې انسان درود وایي